پتر 3 سالانه و نزدیکی 40 سالانه تواره روزنامه‌وانی و نویسینی را کار کردم. گلک شوری تمرنگ تایبه تواره میجوی و میجوا روزنامه‌وانی را کار کردینه. بس کار ویگوی است کم کار نویسینی و میجوا پرورده و فرکنیل پارزگاه ها دوکی. میجوا پرورده و فرکنیل پارزگاه ها دوکی اوجی پیدوی صدان بلگنامه آنکو دیکومنتانه. بو ویب چندی جی پراسی بیتنه و پترش 5-6 ساله کنه از ایلیر گرم چل سازیت رسمی لپارزگاه دو که چل نکسایتی و ماموسایت کفن چل هنده خطاب خانید کفن اوی ترشیفی وانمای از ایل بلگنامه و دیکومنتت کفن گرم یه پیوندی به وان خطاب خانه های کفن ترین دیکومنت بارنامه درسون خطابیه کل خطاب خانه دو که سرطه سال 1909 بارنامه ماموستا اکیل سال 1924 بارنامه چندین ماموستای دیت خلک دفر بهدینا که سال 23 دا کتابخانه ماموستان خلا تاو کریا بوین ماموستا کرتو کرمانجی اوه همید بنا مجارا پارتو که بناوه مجوا پرورده و فرکنیل پارزگاه دوکی اف مجوا پرورده و فرکنیل پارزگاه دوکی دین بیت نزدیک 1000 برپرا دو برگاه دوان دو برگاه دا برگیه که مترخان کریه بو نه و کلینت دیر و دریش کب دریجایی میجوا پرورده و فرکنی و دامزراندنا یکمین خطابخانه سرطایی و حتی کلگهی تخونا غلویگاوی آنکو پشتی سرالدانه ما ماجه پکریه بابت فکرنا خواندن گهت ناونجی و دو ناونجی بابت خواندنا کردی بوچی هاتیا خواه نه هاتیا خواندن دوری و کنگی هاتا خواندن و هاتا و خدقه کنم برفرهی ما ماجه پکریه پرورده و فرکنی سردم شورش کردستانی ما ماجه پکریه برگی دوی جیمت ترخان کریه بو و کلین سر نزدیکی 40 خواندنگهت هر کفن لسنور پارزگاه دوکی یا ویگاوی وقتی کمی خواندنگاه سرطا یا دوکی یا کری زاخو آمدیه خواندنگهت گفنر گندا وقتی خواندنگه ها بامرنه بیتاس آسه هوره بیدوه کلات و زنگنان دبرا بدرش و چندین خطابخانه دیر کفن و خواندنگه دیر کفن برفرهی ما آماجه پکره آنکو کرتو کرمانجی همشین بیجین انسکلوبیدیا که دو برگی سر میجوا پرورده و فرکنی لپارزگه ها دوکی هرت وی بیاوی داجی هنده تشتینی کتیا بردستی ما که خلکه که به نزانیا بو نمونه اوه دیکیومنت اکل سال 1932 13 تموز 1932 در کتیه وزارت معارف کلشین وزارت پرورده بویا سال 1933 بریار دایا خواندن کردی وی دورامه و بهدینان که وقتی گوته قضای کردیت لیوا میسلی بیت خواندن و با لجنک بکینه هف لجنه بریار دایا هفته تموز کمبون بکت و برنامه و کتاب کردی آماده کردن بخواندنه. اوه نشانه هنده که بزاف هات یکیرن بخواندن کردی بس بوچی اف بزاف سر نگیتی که گشت یا قناغا جیبه کنی و پرورده جی بریار سده اوه جی گریده هنده کادان دیه دوره که هنده کسایتی دوره توی وقتی به مخابنی و بوین رگر برانبری خواندن کردی. بونمونه و بلگنامه کردیه که نویساره که بخطی دستی هات که نویسین شلای خواندنگه ها آمدیه و دوانوونجی آمدیه سال 1962 هکه بری خوب دینه سال 1962 کودانه که زور سخت و دجوار بویل دوره کلشکری بویا جه شر و پیگدادانا بوید نوور لحکمت عراقی و حزب پیشمرگی کردستانه قطبخانه دوره سار کاروباره که سروبره که زور تنگاو و دجوار جا جاینه اف راپورتا کشتی بر پر خط دستی واتیا اشیم بجم و کلینه که دیر و دریجه سروبر پرورده لوی سردم
تا بینەری ڤیدیۆی زیاتر بیت بیرت نەچێت سەبسکرایبی کەناڵی دوا ڕۆژ بکە.